С днем рождения льются поздравления. Здесь сегодня кайф и танцы без ограничения. В понедельник или среду мне без разницы приеду, потому что день особый на табло календаря. Хоть на Мазде, хоть на Порше, хоть на Жигули до Польши, ничего не надо больше, просто быть возле тебя. Ничего не надо больше, просто быть возле тебя. С днем рождения льются поздравления. Здесь сегодня кайф и танцы без ограничения. С днем рождения для тебя пою на сцене я. Ты с годами только лучше, в этом нет сомнения. Я не Пушкин, не Есенин, я стихами не умею. Я могу лишь по-простому, но от сердца пожелать счастья, радости, здоровья, дачу где-то. السلام علیکم دوستان عزیز، بیننده ها، تماشاگران عزیز، امروز ما در طربخانه طاهر بابا برای تبریک کردن جشن زادروزی صاحب خاله آمده ایم. از نام فرزندانشان، از نام سولدکه، از نام سنت جان، از مسافرت، از نام تلدکه، از نام کلید پاشاها، از نام نبیره های شیرین مادر خاندان را تبریک میگوییم. همراهی شما عزیزان با هم ببینیم. با ما باشید با شبکه شهنام. کردگی خیش و تبارهای عزیزم رحمت کلان سفر علی رجبزاد مکه عزیزم به لذکم به همه سازنده ها و الهیده از نام صاحب جشنم رحمت کلان. امروز برای تبریک کردن آن امین مادری عزیز، امروز برای تبریک کردن آن امین نیوره عزیزشان، امروز مادرهای عزیز، آهالیکی عزیز از هر عائله آهالیک امروز مسافری به رفتگی فرزندها هستند. اما مسافرهای وطن همه هاشان ساغ رفته سلامت گشته بیان. از آن جمله طلعت عزیز من امروز مسکو و خدمت کرده ایستادیم برای عائلهشان. برای تبریک کردن صاحب تویان دسته هنری تبریکاتی شهنان آمدگی با سرداری حسین جان اجازت میدادتان من نوبت دسته هنری انا امین تبریکاتی شهنام بتیم. مرحمت بیتون امروز حسین جان و الهیده رحمت کلام فخر افتخاری ده اما خدمت کرده ایستادین. باز من همین جماعی کلانشان کتی کلکتیفی کلانشان کتی مادری عزیزم انه فرزندی زیبای آیله تبریک میکنم خوش آمدن. مرحمت رسید وقتی دعاگویی دعایم کن دعا مادر. رسید وقتی دعاگویی دعایم کن دعا مادر. سحر بدی نمازی آمادم. رحمت تشکر میگویم فاروق تشکر برای نیت‌های نیک، تشکر برای اعتبار. سلام ای دل، سلام ای نوری دیده، سلام بر مردمی فرهنگ دیده. سلامی ماست پیک عاشقانه، سرود است و درود است و ترانه. السلام علیکم پدر مادران عزیز، السلام علیکم مهمانان عالی قدر، میزبانان، خیش و تباران، همه اجتماعیان را به امروزه روز خرسندی به این طربخانه زیبای طاهر بابا و جشن زادروزی مادر عزیز صاحب خاله و این ببینید که در روز خرسندی جشن زادروزشان از طرف خداوند کریم به این خاندان یک دختری نازنین همچون تحفه به دنیا آمده است. ایفاره بانو و امروزه اولین سالگرد این دخترک نازنین خیر مقدم میگوییم. برای ما لازم هستند صاحب خاله ایفاره بانو، همچنان سولدکه، سنت جان، همراهی شبنم بانو و همچنان کیرین پاشاها را
همراهی صاحب جشن ها به نزد ما دعوت میکنیم. صاحب خانه مرحمت، بمالال باشیم، شما را به صحنه تکلیف میکنیم. مرحمت. سلام علیکم. مبارک باشد. زادروز مبارک. روز تولد را، امروز روز شکرانه را برایتان مبارکباد میگویم. صاحب خاله خدا کند که انم خیلی لباس های سفید کردی از زیارت حج اکبر، از زیارت حج عمره آمدن نصیب کند و خاندان زیبای شادروان عدش بابا و حج آشی ها شود. ما شما را پیشواز گفتن نصیب کند، حاجیانه زیارت مبارک شود گفتن نصیب کند. به نزد شما فرزندان را تکلیف میکنیم. سولادکه مرحمت، سنت جان، کلین پاشاها و همچنان شبنم بانو همراهی افارخان خاندان. شبنم بانو مرحمت. مرحمت. کلین پاشاها شما را نیز تکلیف میکنیم. صاحب خاله زادروز مبارک. امروز سالگرد عمر را، جشن 26 سالگی را برایتان مبارکباد میگویم. هیچ وقت پیر نشوید. مانند امروز همیشه جوان و مانند امروز همیشه زیبا شده گشتن نصیب کند. تا آمدن همراهی سنت جان صحبت کردیم. من تلدکم در مسافرت از نام سولادکم، از نام تلدکم شما تبریک میگویم. صاحب خاله از مادر پرسیدن، مانند شما از بیوی ها پرسیدن که کدام فرزند بسیارتر دوست می‌داری و مادران گفتند که تا کلان شدن خوردیش را، تا صحت شدن بیمارش را یا تا از مسافرت برگشتن مسافرش را. از این خلاصه برای همه فرزند را دوست می‌دارند. من چندین عمر بهترینتان در مسافرت در مهاجرت گذشت. برای چی؟ برای همین فراوان زندگی کردن فرزندان، برای بهترین زندگی کردن فرزندان در مسافرت مهنت کردید. بگذار حضور و حلاوت همه فرزندان را دیده گشتن نصیب کند. چی بنده ای که با چشم خدا پسندیده بودید که بر خاندان شما در جشن زادروزتان افاره ماه شما تولد شده است. من امروز علاقه یک ساله شده است. سال گذشته صاحب خاله خاندانتان از اینم باز خرسندتر و پرفیضتر بود، چون گفتن که باز یک کلیدی در جنت و خاندانتان به دنیا آمد. امروز از نام شخصا تلدکم که مسافرت هستند از نامشان میگویم. دلم خواهد روم بر کوی مادر، وجودم پر شود از بوی مادر. تمامی روی دنیا را بدیدم، ندیدم روی خوش جز روی مادر. و از نام سولادکه، از نام سنت جان، از نام کلین پاشاها که همچون دختروار به خاندان شما آمدن و در خدمت شما هستند میگویند میرسد فارم و گوشم الله‌های مادرم، زندگی رنگین برایم با دعای مادرم. روزه و رضوانی جانم در نگاهی گرم اوست، شادی های روزگاری من عطای مادرم. زیر شهبالی محبت های او گشتم کلام، گیر مهبر دیدم عالم خاک پای مادرم. خاک پای مادران را بالای چشم ماله می ارزد، چون گفتم مادر از آن روزه که مادر شد برای فرزند جانش را فدا می کند. از همه هستی حیات دست می کشد و تنها برای همه فرزند زندگی می کند. صاحب خاله بار دیگر زادروز مبارک. مانند همین پیراهن سفیدتان یک گلدسته زیبا را انتخاب کرده مانند خودتان با قرصک های مهمانان همین گلدسته را از نام فرزندان تقدیم می کنیم. زادروز مبارک باشد. مرحبا. مبارک باشد. و البته در روی دنیا از همه کتاب قیمت بهاترین با نام کتاب قرآن کریم را تقدیم میکنیم. مرحمت. برای پیش از تبریک کردن افاره بانو
ба саҳна онаҷонашон Манзураонаро, бобоҷонашон Мирҳоди боборо ва албатта Савладака, агар ҳамин ҷо бошанд бемалол бошанд, Савладака марҳамат. Мирҳоди Амак марҳамат. Шуморо низ ба саҳна таклиф мекунем. Мирҳоди Амак, бобоҳо Абдулло бобо, Салим бобо, Турақул боборо таклиф мекунем. имрӯз лаҳзаҳои хурсандӣ аст. марҳамат. Абдулло бобо, амакҷони хонадон, Салим бобо, тоғои хонадон, марҳамат. ва Турақул боборо низ даъват мекунем. амакҷони Келинпошоро, марҳамат. Манзурона зодрӯзи набера муборак бошад. рӯзи хурсандиро муборакбод мегӯем. Соҳибахола, мана духтараки нозанин 1 сола шуд. Соҳибахола, худо кунад ки соли оянда Манзурона як ненду гавҳораи калон бардошта биёяд. хонадони суннатҷон ва як ненду шовписар ба дунё биёяд. ҳар ду онаҳо дар сари гавҳора нишаста аллаҳои ноз хонда гавҳоробандон кунеду рӯзҳои хурсандӣ омода чунин табрик кардан насиб кунад. барои ифорабонон тамоми хушиҳои зиндагиро орзумандем. онаҷонашон дастёри шумо шавад. худо кунад ки мактабҳоро бо баҳои аъло хатм кунад. донишкадаҳои давлатӣ насиб кунаду як духтури машҳур шавад. дӯзандаи номӣ шавад. аз пишташон ифтихор карда ифораи хонадони мо аст гуфта ифтихор карда гаштан насиб кунад. ассалому алайкум бобоҷонҳо. дар баҳру барам гавҳари яктост набера. дар боғи сухан булбули гӯёст набера. Мирҳоди Амак зодрӯзи набера муборак бошад. Салим бобо ифорабону калон шаваду хонадони Мирҳоди Амак ба рафтагаш ба олуча гули бодом ман набераи бобом. бобом шишта чой нӯшану ман чойрезаки бобом гуфта гирди бобо ба парвона шаваду пенсияи бобо гуфта фақат магазин давом шавад. муборак шавад. зодрӯзи набера муборак. рӯзи хурсандиро муборакбод мегӯем. Абдулло бобо якта табрик кунем наберая. خب از نام همه امروز آنجان میدانه حتی خوش آمدید کنیم. مرحمت. السلام علیکم مهمانان و میزبانان گرامی. همه شمایان رو با امروزه توی خواهرم روزی زادروزی نبیره یکش اولی از نام خیش تبارها از نام خودم از نام اولادمون خوش آمده میگم نوری دیده تا دیسر برای خواهرم در این دنیای قیمتترین ساخت سلامتی عمری دراز وقتی سفید الهی همه وقت سروری فرزندکار شده گرده خواهرک عزیزم هیچ وقت درد و غم نبینه دولت پیری تیاد خدا الهیم ایوره بینن نیوره بینن قطار قطار خدا چهوره ها برسونه الهیم همه شماونم همیشه روزکای ند هیچ وقت دور نشوی همه وقت روزی نقضی فرزندکاتون دیده گردی باز یک باری دیگر خوش آمده نوری دیدم طلعت جان خدا کاره کدبه برکتی بلند هزار رحمت حسین جان شما هم هزار رحمت خوش آمده نوری دیده تا دیسه رحمت سلامت باشید. حاضر مهمانان صاحبخانه میگویند که من قطار 3 پسر با 3 دختر دارم. بنی جایتی 4 دختر. خب پری دختری کلانی شما ها؟ بنی جایتی مولودا بانو مرحمت شما را تکلیف میکنیم به صحنه و نزد مادر جانتان. مرحمت. بنی جایتی مولودا بانو مرحمت شما را تکلیف میکنیم و البته کلینی خوردی خاندان میخواهند همه را تبریک گویند. مرحمت. السلام علیکم مهمانان و میزبانان گرامی. اولا بار خوش آمدید در روز تولد
بخشایش آرد دستی دعای مادر. بیمنا جان هم وقت سلامت باشه. صد بهار و صد زمستان را بینید الهی، فقط در سر ما سایبان باشه. رحمت سلامت باشید. معلمه مرحمت. از تبریک کنیم دختر کلانی. السلام علیکم مهمانان گرامی. خوش آمدید به درگاه ما. میولا جان با روزی زادروزتون تبریک نموده و شما اولا رزق فراوانی دراز همه وقت در سر ما صبح سلامت در سایبان خداوند باشید. هزار رحمت تشکر. و البته از نام فرزندان صاحب خدا انگشترین طلا دارند، میخواهم برای شما تقدیم کنند. زادروزتان مبارک باشد. مرحمت تحفه ها را تقدیم میکنیم. مرحمت. سونا جان ایفاره بانو را گرفته مرکز من نزدیکتر میستیم. بابا جان ها یک تا کاکولانش را قیچی میزنیم. تاریخی آن کاکولانش را قیچی زدن از آن است که در برابر وزن انا همون مویهایش باید خیر و احسان دهند. امروزه خیر و احسان ایفاره بانو روی دسترخوان با شماست. مرحمت. بابا جان ها آغاز میکنیم. نزدیکتر میستیم. مبارک باشه. اکنون به نزد تارت همه نزدیکتر میرویم. شیرینی را نزدیک میبیاریم. آنا جان و بابا جان ها یک جای شیرینی را همراهی ایفاره بانو میبریم. از آن تناول میکنیم. زادروز جشن مبارک باشد. مرحمت. صاحبانان نباید دست بگیرید. آنا جان ها همه نزدیکتر میستیم. مرحمت. از نام میرهادی بابا، از نام آنا جانشان منصورانه برای ایفاره بانو گوشوارهای طلا تقدیم میکنند. مبارک باشد. زادروز مبارک. مرحمت. یک جای شیرینی را میبریم. از آن تناول میکنیم. اما یک جای С днем рождения, льются поздравления. Здесь сегодня кайф и танцы без ограничения. Понедельник или среду, мне без разницы, приеду, потому что день особый на табло календаря. Хоть на Мазде, хоть на Порше, хоть на Жигули до Польши, ничего не надо больше, просто быть возле тебя. Ничего не надо больше, просто быть возле тебя. С днем рождения, льются поздравления. Здесь сегодня кайф
مهمانان عزیز بار دیگر به همه شمایان خوش آمدن میگویم. کیفیت بهترین تویانه همراه شمایان باشد. اشتهاهای تام میگویم و امروز جشن زادروزی مادرجان عزیز و جشن زادروزی افاره بانو خیر مقدم میگویم. در خدمت شما جامعه تبریکاتی شهران بودن. با واسه تشکر میگویم و کیف فروخ که برای ما وقت جدا کردن. تشکر. مرحمت. دسته هنری شهنان و مهمانهای عزیز اشتراکچیان بزم امروزه دوره انتظار شمایان. یک منوت از دوره نرفته امروز عثمان ویدیو زرورقهای تاریخ و مرور کرده ایستادن یک تمنی همین فوتو سسیا میکنن اشتراک کنید. مادرهای عزیز، پدرهای عزیز مراد جان خجایف، شادروان شوکت جان سالیف، شهباز جان از آن فرزند زیبای سفرعلی رجبزاد مهرشاد سرچشان بازر من نوبت میگیرم سرودهاشان کتی صاحب جشنانه تبریک میکنم. قشنگی سهرم هوای و گرنگی در جای دلی میگی نسنگی چشمت میزنه جگر ممه سوزانه او گپ میزنه جگر ممه سوزانه یا پرش دی روشن میگردانه یا پرش دی روشن میگردانه روی مالی میگی گلا بیرنگی شبان باره کنم کوره ارگه کی باید بیارم آن روزاره فرهاد شبان چپ کنم کوره ایمالی نگین گلا بیرنگی روزماری نگین نما قشنگی سرم بلوایی و گرنگی در جای دلی نگین نسنگی چشمت بزنم جگر ممه سوزانه او گپ میزنم جگر ممه سوزانه یا پرش دی روشن میگردانه یا پرش دی روشن میگردانه روی مالی نگین گلا بیرنگی
ادا ایستو ایستو نرم از بشی من جاری شیرین من اتمه گدا آفت جانم بیار یار بیار سر بی روانم بیار بیا بیار ناز نکن بیا این بار بیا سنمه سنمه آخ سنم ماهی تابانه خیرانه سنم آخ سنمه سنمه آخ سنم ماهی تابانه خیرانه سنم دختری زیبا نگاهت خوشمزه خوشمزه مزه مزه مطلبی ما از لبکت با مزه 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 سنمه سنمه آخ سنم ماهی تابانه خیرانه سنم آخ سنمه سنمه آخ سنم ماهی تابانه خیرانه سنم ای در دلکم یگانه عشق تو روم شبانه شکری منو تخت نبرو نکنه دیگر بهانه ای دل بر قد بستی تو این دلکم مستی تو شبا تو در خواب و خیالم گلی من هستی تو سنمه سنمه آخ سنم
گاهی در